منهنجا سائين پراڻي دور ۾ جانور ڳالهائيندا. ها سائين بيشڪ. او گدڙ ۽ ڦاڙهي رکي ياري. واه واه. گدڙ هوشيار ڦاڙهو سادو. صحيح. گدڙ رات جو ٻئي گڏ ايندا رهندا. گدڙ هڪڙي جوء تي ويندو، ڦاڙهو ٻي جوء تي ويندو. واه واه. پوء رات جو ويهندا، پوء گدڙ سوچيو ته هاڻ ڦاڙهي جا ڦاڙهي کي ڪيئن ختم ڪيان. واه سائين واه. گدڙ ويو هڪڙي ڪمدار کي چيائين، ڪمدار شڪار تنهنجي لاء هٿ ڪيو اٿم. واه واه. ڪمدار هاريء کي چيو ته گدڙ جي ڳالهه ٻڌ. واه. گدڙ چيو ته منهنجو هڪڙو يار آ ڦاڙهو. هائو. انهي کي سڀاڻ آئون وٺي اچان. انهي کي پڪڙي گوشت انهي جو گڏجي کائون. ال ڀڻا. واه سائين واه. سائين منهنجا ڪمدار کي چيائين ته اها جيڪا زمين جو اٺاس جيڪو ري جيڪو آهي کيڙي ٿيل جنهن ۾ ڊسڙ آ. انهيء اٺاس کي ڀرائي ڇڏ. واه واه. ڪمدار هاريء کي حڪم ڪيو، اهو اٺاس ڀرائي ڇڏ. رات جو موٽي آيو پنهنجي ميخاني تي. واه واه. ڦاڙهي کي چي، ادا ڦاڙها ڳالهه ٻڌي اٿئي؟ چيائين، يار خبريون ٻڌاء. هائو. چي، جوء هڪڙي ڏسي آيو آهيان، ڏاڍي ڀلي آ. واه واه. ۽ انهيء ۾ گاهه پنهنجو کائي نڙ ٿي پونداسين. واه. ڦاڙهي چيو، ادا ٺيڪ آ. چي صبح جو هلنداسين پاڻ اوڏهين ۽ پوء جيڪو آهي سو اتي ئي پاڻ چري کائي پي نڙ ٿي اينداسين. ها ادا. جيڏي مهل اتي رسيا، ڦاڙهي کي چي هاڻ هن ۾ پاڻي ٿورڙو آهي تون وچان اچ آئون پاسي کان ٿو اچان. واه واه. ڦاڙهو جو لٿو ته ڦاڙهو ان گرڻ ۾ گپي پيو. ڦاسي پيو. ڦاڙهو ڦاسي پيو. واه واه. جيئن زور لاء تيئن ڦاڙهي ڪئي گدڙ کي هڪل، توهان وارو ڪر. مڙسي گر جان ڇڏا. مون کي ڪڍ، آئون هينئر گرڻ ۾ ڦاسي پيو آهيان. ها سائين. گدڙ ڪئي تنوار، گدڙ جي تنوار تي هاري ڀڄندو آيو. واه واه. هاريء ڇا ڪيو، ڪمدار پويان بيٺو هو. هاريء ڇا ڪيو، گدڙ کي چيائين هاڻ تون هٽي بيهه پري. ڦاڙهي کي وڃي ورتائين. هل ڀڻا. ڦاڙهي کي وٺي هن ڏاڍي ڦاڙهي کي سير ٻير وجهي، گوشت ڦاڙهي جو ٺاهي تيار ڪري، ديڳڙي ۾ وجهي باهه جا مچ ڏنائينس. واه واه. هاڻ گدڙ کي چي ڀڄ ته هڻئي نه موچڙا. اڙي ڀڻا. گوشت توکي ڪونه ڏينداسين. واه واه. جيڏي مهل ڍڪ اچي ويو، گدڙ سوچيو ته هاڻ هي گدڙ هوشيار پکي هو. گدڙ حرامي. گدڙ سوچيو ته هاڻ هن هي گوشت کائي ايندا، يار به مارائي ڇڏيم، هاڻ هن جي ڪا ٽل ڪيان. واه سائين واه. گدڙ چيو ڪمدار کي، ڪمدار ڳالهه ٻڌ. ها سائين. چي گدڙ ڳالهه ڪر، چي هاڻ منهنجي پڇ کي ڏي ٽانڊو. واه واه. آئون ڪٿي سڙي مران. هائو. يار منهنجو ويو هليو. ها سائين. ادا گدڙ جيڪو آ سو هنن ڪمدار چيو هاريء کي ته بابا هن گدڙ کي. ها سائين. ٽانڊو ٻڌ. پڇيم ته گدڙ مري. گدڙ مري. گدڙ کي ٽانڊو وجهو ٻڌين. گدڙ وري هيئن وڏو ديرو هو ان ڪمدار جي ديهه ۾ وڃي ان ديري کي پاسو ڏئي اهو ٽانڊو اتي ڇڏي. واه واه. جيڏي مهل ديري کي باهه لڳي. ها سائين. ته هاري ۽ ڪمدار وٺي ڀڳا. ته هاڻي هنن کان گوشت وسري ويو. گوشت وسري ويو. هاڻ هو جيڪو آهي سو. اهو باهه وسائڻ لاء ڀڳا. گدڙ جو اتان ڀڳو. اهو گوشت سمورو ديڳڙو کائي. واه واه نڙ ٿيو. نڙ ٿي ۽ توهان نويو پيو وڃئي. ڪمدار ۽ هاري آيا. ڏٺو ته ديڳڙي ۾ ڪا شيء ناهي. سو گدڙ هميشه جانورن ۾ وڏو هوشيار آ. وڏو سياڻو. وڏو سياڻو ۽ وڏو هوشيار. بيشڪ. سو اهي اٿئي حال احوال گدڙ ۽ ڦاڙهي جا. واه سائين واه. ڦاڙهو سادو گدڙ حرامي. گدڙ حرامي. سو اهي پيا هلن. اڄوڪي دور جا ماڻهو گدڙ کان به حرامي آهن. گدڙ کان به حرامي بيشڪ. جلد پيارا دوستو هن موضوع جي ڪهاڻي بلڪل توهان سمجهي ويا هوندؤ ته اڄڪلهه جيڪا يارن ۾ اها ياري ناهي رهي. اڳي اهي ٻڌندا هئاسون جانورن جا پهاڪا. چوندا هئاسون وڏڙا ته يار هي ته رڳي بس ڪوڙ ٿا هڻن پر اڄ اهي پهاڪا بلڪل حقيقت جي مثال نظر اچن پيا. هن وڊيو ٺاهڻ جو هڪڙو اهو ئي ننڍڙو مقصد آ ته دوستن ۾ اها دوستي ناهي رهي، يارن ۾ اها ياري ناهي رهي پر چند اهي ماڻهو آهن جنهن جي ڪري هي سنڌ سونهاري اسان جي هلي پئي سو اهي اٿو قصا. پيارا دوستو اڄ حاجي صاحب توهان کي هڪ وڏو ميسيج ڏنو آ. تمام هن ميسيج کي اڳتي لائڪ ۽ شيئر به ڪندا ۽ هن اسان جي چينل حاڪم پاڪستاني کي لازمي سبسڪرائب ڪندا ته جيئن اسان جون اهڙيون کوڙ ساريون اچڻ واريون ويڊيو جنهن ۾ توهان جي لاء ڪجهه نه ڪجهه اسين مثال ۽ سمجهاڻي کڻي ايندا آهيون پنهنجو ٽائيم ٽيبل ڪڍي به ته هن ميسيج کي اڳتي لازمي شيئر ڪندا ۽ ڪمينٽ ۾ پنهنجي راء لازمي ڏيندا ته جيئن اسان کي خبر پئي ته اسان جا سنڌي جيڪي به نوجوان آهن ڪٿان ڪٿان کان ڏسي رهيا آهن ۽ هن سهڻي کي جيڪو به سڃاڻي ٿو اهو ڪمينٽ ۾ پنهنجي راء لازمي ڏيندو. هي سڄي سنگت ويٺي آ، غلام قادر ويٺو آ، هيڏانهن شاعر اسان جو ڪي ڪي قربان ويٺو آ، هيڏانهن سليم به ويٺو آ، تمام پيارا دوست آهن ۽ هن ويڊيو کي لازمي لائڪ ۽ شيئر لازمي ڪندا. سنڌ سلامت، ساٿ سلامت.